إنك لمن المرسلين على صراط مستقيم. Not only that, then Almighty Allah وَجَعَلْنَا مِنْ بَيْنَ أَيْدِهِمْ سَدَّ وَمِنْ خَلْفِهِمْ سَدَّ فَأَغْشَيْنَاهُمْ فَهُمْ لَا يُبْصِرُونَ. Imagine, my brother and sister in Islam, look at the protection. Look at the power of the word of Almighty Allah. First of all, Almighty Allah directly addressed Prophet Muhammad sallallahu alayhi wa sallam, Ya Sin, O Muhammad, wal Quran al Hakim, by the Quran, the full of wisdom. Anything comes from Almighty Allah must be full of wisdom. Almighty Allah testify. Then Almighty Allah says, Ya Sin, wal Quran al Hakim, إِنَّكَ لَمِنَ الْمُرْسَلِ. No doubt, you are the one of my messenger. So once you are one of my messenger, then I will support you. I will stand by you. Don't be fear. Don't be panicked. Allah is telling you. Then Almighty Allah says for them, إِنَّكَ لَمِنَ الْمُرْسَلِينَ عَلَىٰ صِرَاطٍ مُسْتَقِيمٍ. Don't fear. You are on the good path. Right way. Almighty Allah see. Then Almighty Allah continue. Till Almighty Allah back to the men that they want to kill Muhammad sallallahu alayhi wa sallam. Waja'alna ya Rasulullah fi'anati. Waja'alna min bayna haydihim saddan. Almighty Allah said, and we have already put a bar. Min bayna aydihim, between you and them, in front of you, don't worry. Wa min khalfin, as well as behind, don't worry, Ya Rasulullah. Fa agshaynahum fa hum la yubsirun, and we have already covered between you and them, فَأُولَا يُمْ, so that they cannot see you when you want to go out. Then now Prophet Muhammad said that to the dust and put it on them, and Prophet Muhammad went out. No one of them woke up until Prophet Muhammad passed. From there, Prophet Muhammad proceed with Sayyidina Abu Bakr to make hijrah. Now, my brother and sister in Islam, look at the message of Islam, message of Hijrah, to let us know that Allah is Allah. Allah is the one. To let us know that Prophet Muhammad sallallahu alayhi wa sallam did a lot in order to get the people out of darkness. This part of the lesson that Almighty Allah wants us to know. And may Almighty Allah bless Prophet Muhammad sallallahu alaihi wasallam for us. And may Almighty Allah make us among the Prophet Muhammad sallallahu alaihi wasallam and Prophet Muhammad sallallahu alaihi wasallam followers. ربنا اغفر لنا واخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا هب لنا من أزواجنا وسرياتنا قرة عين وجنة المتكين إمام. آمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما كثيرا. ربنا آتينا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وكنا عذاب القبر وكنا عذاب يوم القيامة. عباد الله، إن الله يأمر بالعدل والحسن وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون وأقيموا الصلاة.
stone. الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الفلاح حدي قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا أيها المدثر قم فانصر وربك فكبر وثيابك فطهر والرجز فهجر ولا تمنن تستكثر ولربك فاصبر فإذا نكر في النقور فذلك يومئذ يوم عسير على الكافرين غير يسير ذرني وما خلقت وحيدا واجعلت له مالا ممدودا وبنين شهودا ومعدت له تمهيدا ثم يتمع أن أزيد كلا إنه كان لآياتنا عنيدا الله أكبر سمع الله ربنا ولك الحمد الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر الله الله أكبر سمع الله ربنا ولك الحمد الله الله أكبر
الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. عبد الله. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة عين واجعلنا للمتقين إماما. اللهم إن هذا المرض جند من جنودك تصيب بمن تشاء وتصرف عنه من تشاء. اللهم فاصرف عنا عن بيوتنا وأهالينا وأزواجنا ودرارنا وبلادنا وبلاد المسلمين. واحفظنا مما نخاف ونحسب. فأنت خير حافظ وأنت أرحم الراحمين. وأنت أرحم الراحمين. اللهم زدنا ولا تنقصنا. وكرمنا لا تهنا. وعطينا لا تحرمنا. وأثرنا لا تحصل علينا يا رب العالمين. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. Please donate generously to the masjid. Please donate generously to the masjid. May Allah accept our prayer.